سلام علیکم۔ وعلیکم سلام۔ ارے یہ رنگ سریگا بدے گا۔ جامعہ۔ یا۔ شیا۔ دگہ یہ گوری کریم میں ہونا بدے گا۔ یک ہے؟ یک یک۔ ہمیں کریم بدے۔ دگہ فیس واش بدے گا، پونڈس سیاہی۔ کجام سیاہ؟ آو سیاہ بدے گا، دگہ ٹیلی واتیکا بدے گا۔ ہمیشی بدے، ہمیشی۔ دگہ واجہ ہمیشہ بس؟ آو نی حساب بجن، بس چیچ کئے با۔ حساب انی ترا جنو، واجہ ترا گوشوں، چیچ کئے گا۔ ایشیں 80، اے بیتاں 280 درو۔ شر لیکھ کے گڑا۔ لیکھگ ءَ نی مئے دپتر ءَ جاگہ نی، تو مہربانی کن، پیسریگیں حساب دے، نی رندا لیکھائینے۔ مرچی ما کانگلوں۔ بیا ما ہفتگا دئینے۔ بلے واجہ نہ۔ خیر، ما روں گڑا منا کم مہمان ہاں۔ وتی مہمان واز زانے، یا بر من چیزاں ایر کن۔ ارے مطلب دیم ہفتگا دئینے تو۔ نا، نہ بیت تو پیسریگیں زراں بدے یا برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے ڈاڈے واشے سلام۔ مشتبہ لک چیز بدے منا۔ چی لوٹے تو؟ شمارہ 18 مردینی چوکی گڈ دے۔ شمارہ 18 مردینی۔ و آبی سریگی۔ سریگ آبی ہیں، باز مدل ہیں، کجام آبی لوٹے تو؟ یہ مدل بدے۔ اشیا؟ ہاں۔ دے واجہ۔ و دگہ زری دے گو۔ زری، کجام زری ہاں؟ اشیا بدے، یہ زردا۔ دے۔ واجہ لتی چیز ما زورتا، مشتبہ کرا۔ ما شو کملو صبر کن ہفتگی، ہمیں چیز من دستا چ پچ گپتگا۔ وام شر نہ۔ انگی دور مردم وتی واما دات نہ کنا۔ واجہ من وامان دیم، منا وا وام کنگ وش نبی چونائیا۔ تاو کدی وام دے؟ تی وام سالی بی دفتر لیکت نہ داتگن دنیگا۔ آ مشتبہ راست گوشی، وام شر چیزے نہ۔ واجہ تئی حساب بی 350 ہزار درستانی۔ شر جلدی وامان دپتر بیار۔ واجہ دپتر ہلاس درستن تاکی پر۔ تا گڑا دگہ دپترے زورتی۔ شر کاگدے سرا لکھ کے دا دپترے بزیرے۔ واجہ تاؤں زنو وامدار ہے؟ باز نہ کم کا۔ واجہ 10 میلیون رستگا تانگا گوشے کم۔ واجہ تو وا وامدار ہے۔ نشتگا منا سوچ دے کہ وام شریں چیزے نہیں۔ بزیر مشتبہ۔ ما سر گوستگیں۔ واجہ بدے و مارا وام شر نہیں۔ مشتبہ جمیل زار کو۔ واجہ شما دگراں سوج دے و عمل نہ کنے۔ اشان زیر گڑا یک جاگہ یادداشت کہ باندا دپتر زیر مشمشے نا۔ یہ واجہ گانتر مارا کوشت۔ ہر روچ گپڑی گپڑی چیز زیر تر رو دپتر لکھ کے۔ شما مارا گانتر عذاب کتا ای وام دارو۔ واجہ، بیا تی کاری ہستے نادم بیا۔ واجہ خیر واشے نا؟ شکر الحمدللہ، اللہ احسان ہے۔ اللہ ترا سلامت بکنا آمین، واجہ۔ آمین۔ ان واجہ خیر من لوٹتا نکاحی شریعتی چی ہے؟ واجہ اے چے ترا کسانکیں حسابی ہم دے قربانو۔ نیت دیگ لوٹی ترا۔ زاناں من ملکا یلو کنوں روں، تو من راہ رواجی گپتا؟ نہ واجہ، منا سیٹا گپتا، سال پوریں، ما حساب کشی دکانگا۔ زاناں شما دکان حساب منی واما لانگے، منی وام چوچکاں؟ واجہ ہفتگی پیش 12 تا، ہنی بر نزان چیچکاں۔ شر دگہ 3 میلیون بروں، 15 بہتر دیونے۔ نہ واجہ، حساب کلا سیٹا بند کتگا۔ اصلا ما وام نہ دیگویں۔ شر من زر بی کاں وت واما دے، وش من شتوں۔ والا دو ماہ بی آتکا، اے پاکیں دکانداران وامدار ہیں۔ تا منی کجا ملا ہے؟ مرد وام کن، پدا کئے، پدا چہ گستاخی کہتے ہیں، انگشی من وام بدے۔ 12 پہ دی سائے انگشی بدے منا۔ چوشیں ملا ما زندگی پر نہیں تھا۔ تو گوش دار سبق کنا۔ بسم الله الرحمن الرحیم۔ قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، من شر وسواس الخناس۔ شمارا چونے؟ من کلاس توکا الوت سوک سوک نی، درسا گوش دارے۔ واجہ ما جستے کو۔ وتی جستا منا کنے، ما بلاتروں، شما استادوں۔ استاد، باب اسپنجی کارتون چوشنبے ءَ کئے؟ بچہ جنید، پادا برو، باندا وت پتا زیر بیا۔ واجہ، تو بلد نیا جواب دئیگا، چیشم بلدوں؟ ما عبداللہ جست کنگا اتوں۔ جلدی برو ڈنو، جنون بی ادب نورے۔ واجہ دپری چی جست نکنوں۔ سلام علیکم، واجہ چطورے؟ وعلیکم سلام۔ واجہ جوڑ تو؟ سلامت واجہ۔ ڈاڈے تو؟ جوڑے۔ سلامت۔ واجہ من شتر یہ گوانڈواں دل سیاہ کتا۔ یہ من اجتگا چوشا، شاں بل من شہر کنوں۔ واجہ ما مشکلی ءَ گیر کتا۔ چہ مشکلے باریں؟ واجہ منی جنین ءَ من عذاب کتا، اصلا من نفہمی۔ اگاں من انچو ناحیالی خطائی کو، گڑا من پہلی بلوٹوں، پہل نکن، سکے بد اخلاقی۔ شر من ترا جستے کنوں۔ جست کن واجہ۔ ما اگاں گلا آپ بدیاں چی بی؟ رشد کن، مزن بی، سبز بی۔ اگاں ما بیحال ببیں، آپ مدینے گڑا چی بی؟ واجہ ظاہریں لیموری۔ میل ابراہیم، جنین لیمورگ مارا لیا برسی۔ پرچا کہ ہر چیزے ہشک و لیمورے، آئی زندگ بیا پدا مشکلیں۔ اگہ جنینانی احساسات دل ءَ ہشک بباں، رندا گڑا ہچ محبت و توجہ آیانی دل ءَ زندگ کت نہ کن۔ انچیں واجہ، تو من ءَ شریں سوجے دا۔ نی انشاءاللہ منی جنین ءَ چماں شکات نہ بی۔ شریں وشیں مولوی صاحب تو نشتگے وش، اللہ میارے۔ نی درس ءَ گوش دارے چکاں۔ سبق ءَ گوش دارے۔ کجا تے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، من شر وسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنة والناس۔ گونڈو مرچی شما سبق اشے، شے یاد کنے، اشپی برے لوگا یاد کنتے، باندا بیا یہ سبق شمارا من جست کنوں۔ شرے نا؟ آو، آو۔ تو سلام علیکم۔ یہ؟ ڈبکا چست کن، آو۔ مچی کن۔ آو۔ دوبارہ چست مکن۔ برو۔ بند کن۔ خیر، ما رو رو مہمانا۔ تو مہمانا بل، مہربانی کہ یا بر میں خیر، ما رو رو مہمانا۔ آو، ما اشو ہفتگی ساعت کا ہمیں چیز پاک گرفتن چون دستا۔ وام نام نگی نا۔ آو، کدی وام دے؟ تی وامان سالی بی دفتر لکھتا تا نداتگا۔ آو۔ پدا۔ واجہ تو وا وام۔ واجہ دام۔ منا چار بگا۔ ہاں، چار مودا۔ واجہ 10 میلیون رستگا، تانگا گوشک میں نما جمیل چارے۔ واجہ تو یا مارگے دیما چشکا۔ نا واجہ، ترا وام پریں، دومی شک مارا سیٹا گپتا، پر سال پورویں۔ چیا؟ نا واجہ، منا سیٹا گپتا پہ سالانے حساب۔ نا واجہ، منا سیٹا گپتا سال پوریں، پہ دش جالب شے کہ دپان یا جو۔ الناس، الہ الناس۔ شمار چونے؟ من کلاس ءَ الوت سوک سوک نی۔ الناس، الہ الناس۔ شمار چونے؟ من کلاس ءَ الوت سوک سوک نی درس۔ بچہ جنید پادا برو، باندا بو۔ مار۔ پادا برو جلدی تو من۔ جلدی برو ڈانا دے۔ واشی ملا صاحب تو نشتگ۔ واجدل بھائی۔ واشی واجہ۔